کہ ہستے روبنے بکن، نہ ایشی سرپد بو، نہ آئی سرپد بو۔ بالکل۔ پدا یک برے بلوچی ءَ 20 سال پدا پشتا برگ ءِ جہد بی۔ زبان ءَ را۔ 50 سال۔ اب تو 10 سال در پڑ، جی، جی۔ مرچی 20 سال ہے۔ ہاں۔ مرچی 50 سال۔ ہاں۔ بلے یک مرتبہ اتکگ درمیان ءَ جوزف الفنبائن، من شما دیستہ نہ۔ جوزف مان ایست سر۔ اچھا۔ جوزف الفنبائن گنوک مردمے بیتہ، بلے پہ بلوچی عاشق بیتہ، گنوک بیتہ۔ ہاں۔ مثل سویڈن ءِ ڈنمارک مردمے بیتہ۔ ہاں۔ ایران ءَ شتہ، ادا اتکہ، کوئٹہ اتکہ، پدا شتہ، شتہ گار بوتہ، سالے ءَ بعد پدا الفنبائن جوزف ءَ اتکہ۔ تو جوزف ءَ صحیح معنی کوشش کتہ کہ من رسم الخطے جوڑ بکنی۔ ہاں۔ اچھا۔ لیکن یہ لحاظ ءَ نیوٹرل آوازے بوتہ نا۔ جی ہاں۔ اچھا۔ مئے مسئلہ ایش کہ ما بنیادی صورت ءَ اشتر ءُ اسپ ءِ سواری بیتگ نا۔ ہاں۔ نو فاصلہ ہاں کہ است مارا، مئے زبان ءَ را جوڑ بوگ ءِ واسطہ نشتگی نا۔ جی ہاں۔ نو اولی رندے کہ سڑک ءِ مڑک ءِ انچیں جوڑ بوتگ کہ مخلوق روت کئیت، مثلاً ما کالج ءَ اولی رند ءَ کہ شتگاں، تو ادا یک تورخان نامیں مردے بیت، پدا من کئی شیر محمدی سالہ ہم بوتہ، سیل محمد پدا کشتہ تورخان ءَ۔ تو تورخان کستے یک شعرے اقبال گوشتہ کہ جوان سال نامیں شاعرے، نامیں ہے، چین کسے، تئی قدرتاں روچ شپ گندگایاں، ہاں۔ ترا ما نگنداں چہ چماں بگایاں۔ بگایاں۔ اچھا۔ نو مئے بگائے لفظ ءِ سرا کہ استے مئے بچکاں باز اعتراض کتا ہاں۔ کہ بلے بگا کمزوری ءَ مئے، مثلاً ما دو کروس کہ بیڑندا، ہاں۔ تو یک کروسے کہ تتکا، ہاں۔ تو گوشتی کہ بگا بیت۔ ہاں۔ جی۔ ہاں، اے بگا یعنی ایش مطلب نہیں کہ کروس گانڈو بیتا۔ ہاں، جی۔ ہاں، بزدلی بارہ ہے۔ جی۔ جی۔ کمزور بیتا، بزدل بیتا۔ ہاں۔ بالکل۔ امان صاحب، تو اولی سرا چو سید ہاشمی دیستا، کدی تئی ذہن ءَ چو ہستیں آ عکس؟ ہو، من بالکل دیستہ۔ اولی رندا کہ تئی دچار، تو دچار کپے آئی ءَ گوں۔ پرچا کہ یک گپے تو اے گوشتہ کہ کراچی ءَ ریڈیو ءَ 49 ءِ زمانگ ءَ سید ہاشمی ءَ منا برتہ تو۔ امیری صاحب، عبدالصمد امیری صاحب، یک روچے اتکگ اتاں پنجگور ءَ۔ پنجگور ءَ کسے تو مئے، ما وقت وتی مستریں برات ءَ محمود خان، ہمائی لوگ، مئے جاگہ یک جاگہ بوتگ، مئے مہمان بوتگ اتاں۔ جی ہاں۔ او آہاں گوشتگ کہ ما یک بلوچی سرچمگ جی ہاں۔ نام ءَ یک ادارہ جی ہو، کراچی جی ہو۔ آئی واسطہ ما چندہ کنگا ات۔ جی ہاں۔ تو منی برات ءَ منی خلاف مناسب، او تو 50، 100 روپے گیشتر بولا، من سر ہمیں منی خیال ءَ چندہ بھی داتا۔ او یک روچ، دو روچ، سے روچ ہمودا نشتگ، پدا کشتگ انگو انگو۔ پدا کیچ ءِ نیمگا ما شتگ۔ تو مئے اولی منی خیال ءَ ملاقات ہمودا بیتگ۔ نو ہما ملاقات ذریعہ کہ است ما کہ اودا شتگ ات تو آئی ریڈیو پاکستان نوک پچ بیتگ۔ بلے ہر بلڈنگ ملڈنگ نیست۔ نیست۔ پشتا کہ است یک انگریزانی زمانہ استبلے بیتگ۔ اے چو جاگہ نے کراچی کجا بوتگ؟ اے ریلوے کالونی ءِ اے نیمگا کسے جاگہے، کسانی چاولی شکلے جاگہ بوتگا۔ اچھا، اچھا۔ نوں آہاں کسے قبضہ بگی مگیانی توکا بیتگا؟ ہاں جی۔ ہمیں بگی مگیانی توکا۔ ما ہاسٹل ءَ کہ بوتگا نا، جناح کورٹ سے گا، آ بھی انگریزانی ہمیں استبل بوتگا تھا۔ بلے۔ تو مئے ہاسٹل پدا بوتگا تھا۔ مزنیں مزنیں دارے کمرہ تھا۔ اچھا، دارے۔ تو ہمے کہ تو شے کہ سید ءَ منا گو تو بیا چاکرے۔ سید ءَ منا گوش کہ تو، من کہ اودا شتوں اودا ساری ءَ دگہ مردم نشتگ، بلے انچو معلوم بو کہ آ مستریں او سید کستر۔ کستر۔ آ کستیں ندوی صاحب۔ بلے۔ ندوی صاحب۔ ندوی صاحب کہ من دی، ندوی صاحب را چو منی آئے چو وش نہ بو۔ بلے۔ کہ ورنائیں بچکے زان نہ زان کہ آورتگے 10، 15 روپے بھی رسید۔ جی۔ 10 روپے تھا یا 5 روپے تھا۔ ہمینکہ۔ برائے من گو کہ تو چاکر متعلق چیزے زانے؟ من گو ہم ہمیشہ زانی ادا بولے، کولواہ کرا آشالا پیداک بیتگ۔ جی۔ پتے نام پلانی بیتگ، انچو بیتگ۔ من آئی گو گڑا بنند ہمیشی نمشتہ کن۔ اچھا۔ تو اودا یا 5، 10 منٹ اچ زیادہ، 10، 20، 25 منٹ اگہ است، آنی کرا بھی ٹائم نیست، ہمیں کرا۔ تو من گوشی کہ ہرچی تئی دپا کہ وانان کنی۔ تو وت نشتگی جاگہ نبشتہ کو؟ جو۔ ما ساری بلوچی کمے اسکول زمانہ یا کہ روچ پشنبے روچا کہ استیں یک میٹنگ بیتے، گوشتی بزم ادب۔ جو۔ بزم ادب میٹنگ توکا کہ استیں نا ہمارا مئے استاد ہستے، اولی رندا کہ استیں مہاجر قریب ات، تو اچھا خاصا ہی شریں تعدادے تربت اسکول ءَ اتکا۔ ساری ءَ مئے ہیڈ ماسٹر، آخری ہیڈ ماسٹر کہ استیں اتم داس ءَ، آ بھی ماسٹر ڈگری گون ات۔ جسٹ گپے دپ شاد با، عطا شاد گوشی کہ تربت ءَ ما وانگ ءَ بیتی، مئے یک استادے بیتا ثروت حسین۔ جی ہو، ثروت، قاضی ثروت حسین جی، قاضی صاحب۔ چہ قومے بیتا؟ بلوچے بیتا؟ ہاں۔ قاضی صاحب، قاضی صاحب بھی انچو چکرے ءَ چو اتکا۔ جی ہو۔ اچھا، ہمیں درمیان ءَ مشہور بیتا کہ وبا کپتا۔ جی ہو۔ مئے مکران ءِ بنیادی تضاد۔ گرمپک ءِ وبا بیتا؟ اناں۔ اے پنجگور وبا ءِ کپتا؟ لاپ ءِ وبا۔ وبا۔ پنجگور ءَ کپتگا باز۔ چہ پنجگور ءَ چہ پیسر یا؟ 6 سال ساری۔ اچھا، بلے، بلے، شمئے کسانی ءَ۔ بچہ مئے مکران ءِ مستریں دشمن کہ استیں حاجی بیتا۔ اچھا۔ اے حاجی علی گروپانی گروپ پیادگ ءَ اشتر ءِ سرا، اسپانی سرا، چہ ہمیرا شتگ ایران ءَ، چہ ایران ءَ عراق ءَ، چہ عراق ءَ۔ مئے پیرک ءِ زمانگ ءَ آ بھی اشترانی سرا شتگ۔ جی۔ حج کتا۔ منی جندے پیرک ءَ۔ ہاں۔ تو حاجی کہ شتگاں، یک سالے ما شاید دیسے جنینانا، خاص طور مئے ڈیرہ غازی خان، اے علاقہ ملتان جنین، اشانا جتی کہ گوشتگی، دستا کتش سرا کتگاں۔ پیادگا ہمیں سنگانی سرا شتگاں۔ سالیا شتگاں، سالیا نشتگاں، پدا درستیں سال واپس اتکگاں۔ بلے۔ نوں واپس کہ اتکگاں، نشان بنڈوک، منڈوک گون بیتگاں۔ اودا ہمیں بیماری شم گون بیتگاں۔ اچھا۔ بیماری اتکگاں، ایشاں کہ مکران کاریزانی ملک بیتگ نا، بلے۔ جغرافیکل مزنیں چینج اے علاقہ توکا اتکا۔ پس مئے شہر کے توکا اے تنے وقت است، ما گوشتا، ایشی چست کنے یونیورسٹی بہ برے دے کیچے گا۔ یک مزنیں سنگے، تا چو چاریں کڈے بانی بیتا۔ ایشی گوشتی، کوٹ گیر۔ ہاں۔ ایشی تا ما گوستگ شتگ ہم تک مشہور بوتا کہ میر بوہر مئے پیرک ءِ براتے بیتا۔ آ کہ استیں گوں سلاہ چشی گوستگ، انبلیویبل، بلے بہرحال مئے مخلوق ءَ را ترسینتگی کہ کوٹکے ایشی تا برو۔ ہاں۔ اے ایکچولی آسیاب ہے۔ بلے۔ آسیاب تاہ ہے۔ آسیاب تاہ ہے۔ تاہ، یک چیز نا، تاہ ہے، تاہ ہے، یک پیس ہے۔ ہاں، تاہ ہے، دگہ جاگہ۔ ہاں، ہاں۔ ہاں۔ ایشی چلانی واسطہ کم از کم 15 یا 20 کیوسک آپ ءِ ضرورت ہے۔ ہاں۔ تچوکیں آپ ہے۔ بالکل۔ ہاں، ہمیں گپ ہے کہ قاضی عبدالرحیم زئی کہ اتکے شمارا وانیتگے، جی۔ اے چی ہفتگی شمارا بیسک چی وانیتگے؟ مشہور بوتگا کہ ادا وبا کپتا۔ جی۔ تو مئے پتے زیاں مارا کہ استیں چدا گوشت کہ سو شہر کو چہ درا دیما کوہ استیں، نام پٹاہول ہے۔ تو پٹاہول ءَ بروئے، ہما کوہ ءَ تا چہ وقت بگوازینے تنکہ اے وبا بگوزی۔ اچھا۔ تو اودا گوشاں باز خوبصورتیں آپے تچگا۔ او مخلوق براتے زیاں شت، صحبہ شتاں، بری سیدے جتی، بری مزنے جتی۔ زین، نیمگا، نیمگا سید آس کم است، سید بھی است۔ اچھا۔ ہمے درمیان عبدالرحیم صاحب بھی اتکگا، پدا مہمان بوتگا، آ بھی گوما گم بو گم۔ اچھا، بلے، بلے۔ ہاں۔ آئی اولی رندا کہ استے، ارے الف بے، اچھا، شمارا وانینتی۔ مارا وانینتی۔ بلے، بلے۔ ہاں۔ ملا محمود گورا تو وانتا؟ ہاں جی۔ ملا محمود گورا وانتا؟ ملا محمود صاحب منا قرآن شریف وانینتا۔ وانینتا۔ جی۔ جی۔ پدا فارسی تو کوا ہیل کتا؟ ہمودا منی پت کستے پہ لکھ پڑھ، آ زمانہ لکھ پڑھ زبان فارسی بوتا۔ اچھا۔ شمے واجہ محمود گچکی ءَ اشکنگ ہم شاعری کتا؟ جی ہو۔ گڑا آئی دپتر نے شاعری کتاب بتا؟ کتاب بتا، چشیں پدا شاعری نہ کتے کہ عاشقی زمانہ لہتیں وقت کسیں گو۔ اچھا، اچھا، بلے، بلے۔ شعر کتا۔ بلوچی شاعری ہے؟ ہاں جی۔ بلوچی ہم کوہنیں رنگ شاعری کتگی؟ ہاں۔ نیم بلوچی، نیم فارسی۔ ہاں۔ من یک شعری است۔ ناگہاں بود کنند، دیگر چو کنند، چو، اچھا۔ انچیں کتو غزل مزل گشتا۔ او تو کسے آئی سنگتی بتگو، میر صاحب قومی زیری۔ پدا آ وقت یک ٹریڈیشن ای بیتگ کہ استکاراں خاص طور کہ شریں شعر گوشتا، آہاں شعر ءِ نام واجہ نام کتا۔ ہاں۔ بلے، بلے، بلے۔ مثلا خان عبداللہ خانی مشہوریں شعری، زی شکاراں پہ مسک گوربندی رفتگاں۔ ہاں۔ نو ضروری نہیں کہ خان عبداللہ، بلکہ آ جام درو گوشتا۔ ہاں۔ اچھا کہ سید ہاشمی نوشتہ کا کہ میر عیسیٰ قومی شی کہ گل خان نصیر ءَ را من گوشتہ اے عبداللہ قہار شعر ہے۔ جی۔ گوشتہ عبداللہ قہار زندگی یک شعر ہے بھی۔ تو یک کوہنگے، کوہنگ کلات کسی پتے میراث نہ۔ جی۔ ما گو سگاراں گپتگاں۔ جی۔ پدا رندا زانگ بیت کہ میر عیسیٰ قومی را کہ رد داتا گل خان نصیر را۔ اچھا۔ آ شعر بیتا پازل ہے۔ اچھا۔ ایشی عبداللہ خان نامہ کتا۔ ہمیں قصہ تو صحیح ہے، ایشی پشدر۔ جام سے، ہاں، ہاں۔ ہمیں میر عیسیٰ قومی صاحب یا زمانے اے شاعرانی توکا تقسیم بیتا۔ شروع روایات بیتا کہ فاضل شروع کتا۔ فاضل، ملا فاضلی گوں بہادر شاہ، بہادر مراستانی۔ ہاں۔ گوں بہادر مراستانی کولواہ مردمے بیتا، شاعری کتا۔ اچھا۔ آئی متعلقہ لکھتگی کہ تو شاعری نزانے، آئی گوشت، آ تو شاعری نزانے۔ وت شاعرانی یک سیمی بیتا۔ بلے، مکالمہ ڈائیلاگ درمیان دشمنی نہ بوتا، ہاں۔ دوستانہ چی کہتے ہیں؟ ہاں۔ جی ہاں۔ رقابت ہی، ہاں۔ رقابت ہی دوستی۔ تو میر عیسیٰ قومی صاحب خیال بوتے کہ میر گل خان، چونکہ مادری زبان نہ انت۔ ما یک مثالے ہمراہ داتاں کہ میر گل خان گوشتگ کہ ما کنٹگے، تو کنٹگے یا کہ منی چماں بننداں۔ تو گوشتگ چماں کنٹگ، چماں ننندی، چماں گند لگی۔ ہاں۔ ہاں۔ تو بہرحال یک وفا مئے عام غلط فہمی ایش انت کہ میر گل خانی مادری زبان بلوچی نہیں، بروئی ہے، آ بلوچی کنگا ہیں۔ جی ہاں۔ لیکن یہ حقیقت ہی نہیں۔ حقیقت ہے کہ مادری زبان بلوچی ہے۔ اے ماس کسے بادینی ہے۔ ہاں، ہاں۔ بلوچی و مشہور ادیبی ہاں۔ منیر بادینی۔ ہاں، منیر۔ منیر بادینی۔ ہاں، منیر بادینی کسے، اے سالہ تو نہیں، بلے بزاں۔ منیر بادینی گوشی کہ بلوچی منی پتی زبان ہے۔ ہاں، ہاں جی۔ منیر بادینی گوشی کہ بلوچی منی پتی زبان ہے۔ اچھا۔ مطلب پت بلوچ ہے نا؟ بلوچ، جی۔ مات کسے مینگل آنچے۔ مات مینگل ہے؟ ہاں۔ پتی بادینی۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جو میر گل خانی دا الٹا ہے۔ اچھا۔ آئی پت مینگل ہے، مات بادینی۔ بلے، بلے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ نی اجہ ترا ما کارا ای 60 زمانگ ءَ کہ تئی الس در کپگ ءَ، گورنمنٹ کالج عطا شاد ءِ پارٹی وانگ ءَ شما لبزانکی گل ءَ جوڑ کنے۔ جی۔ ای لبزانکی گل ءَ کئے جوڑ کن، اشی ضرورت چی بی کہ لبزانکی گل بہ بی؟ لبزانکی دیوان۔ لبزانکی دیوان کہ عطا شاد تو مستاگ۔ شما کہ جوڑ کنتے کوئٹہ۔ جی۔ ای زمانگ ءِ بارہ ءَ کموکے گپ بکن، ایشی مثل دیوان شما تو نا عطا شاد باز کنے کہ ایشی نام لبزانکی دیوان بہ بی، جی۔ ادبی دیوان بہ بی۔ جی۔ ہمیشی بارہ ءَ کمے گپ بجنگو۔ ای دگہ یک روایت ایشی کہ آوشہ کہ اے ٹیم ءَ امان اللہ گچکی الس ءَ کشگ ءَ، الس ءَ را شریں مواد کستے نیستے۔ نیستے مواد۔ آ کسے لبزانکی دیوان ءَ ٹہینہ۔ جی۔ او آ رابطہ کے سرا دیوان کنا، شریں چیزے بھی آ چست کنتے، رسالہ واسطہ بارت کنتے۔ کسے لہتے مردم بیتگ اتن کہ آہاں درخانی اسکول آف بلوچی، ہاں۔ ڈاڈر۔ جی ہاں۔ ملانی بیتگ، بلے بزاں ادیبانی یک چیزے بیتگ، جی ہاں۔ بلوچی ءَ نبشتہ کنگ۔ جی ہاں۔ اچھا۔ آئی تہا آنی نمائندہ کہ استیں دو مردم بیتگاں۔ یکے ملک محمد پناہ، جی ہاں۔ دومی ملک محمد رمضان۔ ملک محمد رمضان۔ اچھا۔ ما بنیادی صورت ءَ یہ فیصلہ یہ کتگا کہ ما اگاں اے رسم الخط ءِ جھگڑا بکپاں یا بگوشاں کہ آ لفظ چے بیتگاں، تو آ لفظ ءِ توکا جھگڑا کنوکانی توکا کہ استیں پیش پیش بیتگ میر مٹھا خان۔ میر مٹھا خان گوشتے مکرانی زبان کہ استیں آ چو تلگیں کستریں زبانے۔ مئے لہجہ مری بگٹی لہجہ، مشرقی بلوچی یا مغربی بلوچی، تو آ کسے زیادہ تگڑاتر ہے۔ مثلاً یک لفظ سرا ابرا گوشتگ کہ شما گوشے کتا، ہاں۔ ما گوشیں کسا۔ کسا۔ ما گوشتہ ما اگہ جھگڑا تہا بکپاں، تو ما گوشتہ ما یہ درمان اش کناں کہ بس سے یہ کناں۔ ہاں۔ سے نقطے سرا کناں۔ جی ہاں۔ تو وتی پہ ما گوان، ما وتی پہ۔ ہاں۔ ہاں۔ ہمیں بحثانی کنگ واسطہ ما ہمیں کوشش، یہ انجمن نہ بیتا، یہ 4، 5، 10 مردم کہ ما بیتگاں، اس کالج ءَ۔ گورنمنٹ کالج ءَ وانگ ءَ، عطا شاد ءِ وانگ ءَ ہمے زمانگ ءَ۔ جی، عطا شاد ءِ چہ من یک دو سے سال رند ءَ۔ رند ءَ، جی۔ ساری ءَ۔ تو ما شروع ءَ شتگ ءَ وت میں کالج ءَ 300 مردم بیتگاں، ما 13 مردم بیتگاں بلوچ۔ اچھا، دگہ جستے وجہ عزیز بگٹی ءَ نبشتہ کتا کہ عطا شاد ءَ وتی نظم ساہ کندن۔ ہاں جی۔ عطا شاد ءِ کہ مشہوریں نظم نے ساہ کندن۔ اچھا۔ آ وشی چہ ہما زمانگ ءَ نبشتہ کتا کہ ایوبی مارشل ءَ اے سنگت ظریف نامیں کسے جنگ بیتا، عطا شاد ءَ شعر نبشتہ کتا۔ ہاں۔ ایشی قصہ تو چو زانے؟ غریب نا۔ عطا شاد ءَ کہ ساہ کندن نبشتہ کتا۔ ہاں۔ اوشی ایوبی مارشل ءِ دورا میں ہاسٹل ءَ کہ بیتگیں ما، ہاں۔ ظریف نامیں سنگتے بیتا، آ جنگ بیتا۔ جی، جی۔ عطا شاد ءَ شعر ہمیں موسم ءَ لکھتا۔ جی۔ اے گپ راست ہے؟ جی، جی، بالکل۔ عطا شاد بچار شاعری بیتا نا، دل پہکی بیتا نا۔ ہاں۔ مرچی یک دیستگے دا شے دومی سر کسی بیتا، عاشق ٹھیک۔ دومی چوشیں واقعہ کہ بوتا، اثر انداز سر ضرور بوتا۔ ٹھیک ہے نا؟ بلے من واقعہ یاد ہے کہ جنم جنم بوتا۔ بلوچی اکیڈمی ءِ بارہ تو خیال چون اتکا، تو شتی فرانسیسی اکیڈمی ءِ پیما بہ بی؟ بچے اکیڈمی ءِ بنیاد کستیں مانو طاہر حسرت۔ اچھا، طاہر محمد خان۔ محمد خان۔ ما شتاں ہال بک نہ، کالج ءَ ما اسٹوڈنٹ اتیں، ما گوشت کہ ما ادا بلوچی ایم سی نہ کنوں۔ تو ہم ما گو، بلے ما کہ اودے شتن تو کرسی یکی اودے کپتگ، یکی اودے کپتگ، میزی اودے صاف نہ، میرا نہ۔ یا۔ من طاہر شد صاف معاف کتو، تے کتو۔ ہمے واجہ کہ دیما دیما اتاں، آ سردار خان گشکوری او خدا بخش مری اتاں۔ آ بیاتکاں دیما نشتاں۔ تو ما اودے زمانہ یک انور عادل نامی کمشنر، چو کمی زیادہ شوقین ٹائپ ہے۔ مثلاً کمشنر وتی پولیس والے وتی دیما ٹیلی کر رہے ہیں کہ تترو جنان بہ بنی دیما۔ اچھا، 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 بلے، بلے، بلے۔ شو آف کو کہ بزاں میں در۔ ہاں، کمشنر۔ بلے کمشنر بنتے کہ گورنر ہم تو نشتے ہیں نا۔ ہاں۔ تو آئی گوشتی کہ من گورنر ہوں، ٹھیک ہے نا۔ ہاں۔ کمشنر چاہے کہ من گورنر ہوں۔ انچو بھی ہے کچھ۔ بلے مہاجری تو کمی ادبی ذوق گوشی۔ بلے، بلے، بلے۔ تو ما کسے ما انوائٹ کتگ تو آئی گوشتگ ما کائیں۔ بلے۔ اچھا۔ آتک ہمودا ما سیکرٹری فرائض انجام داتوں۔ اے نی وجہ ایشی اولی اجلاس ہے؟ ہاں جی۔ اکیڈمی اولی اجلاس ہے؟ اولی اجلاس ہے۔ یہ مستونگ ءَ بیگی؟ نہ جی، کوئٹہ کالج ہے۔ اچھا، کوئٹہ کالج ءَ بیگی۔ جی۔ اے کہ ما شما اکیڈمی بنیاد ءَ ایر کنگ ءَ؟ جی، ایر کنگ ءَ۔ اچھا۔ اچھا، ما حساب کتگ، انور عادل اتکا، انور عادل ءَ پریزائیڈ کتا، من کہ است سیکرٹری ء پرائز داتگ۔ جی ہاں۔ سال کجام ہے واجہ؟ ہاں جی؟ سال کجام؟ سال یاد نہیں۔